الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، ما لنا رب سواه۔ الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإن كنتم جنبا فاطهروا۔ قال تعالى في مقام آخر، إن الله يحب التوابين ويحب المتطهرين۔ صدق الله مولانا العظيم۔ گوشداروک ءُ چاروکیں منی مہروانیں براتاں، دوست ءُ عزیزاں، پیسریں دیوان ءَ ما شمئے دیما جان شودگ ءِ بابت ءَ لہتوکیں چیز عرض کو۔ چونائی ءَ بنیادی ہبر اش انت کہ اسلام یک ہنچیں مذہبے کہ آئی تہا ہرچ کارے ءَ اللہ پاک ءَ گیشینتہ ءُ آ کار ءِ بابت ءَ مردماناں سرپدی داتہ۔ آ چیزے کہ قرآن مجید ءِ تہا ہست انت، آ ہست انت۔ آ چیزے کہ قرآن مجید ءِ تہا نیست انت، آیانا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ انت۔ ءُ ہر چیزے کہ اللہ رب العزت ءَ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دل ءِ تہا دور داتہ، واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ آ چیزانا مردمانا گوشتہ، مردمانا سر ءُ سوج داتہ۔ ہنچو سر ءُ سوج داتہ کہ اے دنیا ءِ تہا انسان پہ کسانکیں چیزے ءَ ہم پریشان مہ بی۔ پمیشا ہر چیزے گیشینتہ ءُ پدا آئی حکم ءُ آئی بابت ءَ اللہ رب العزت ءَ یا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ مردمانا گوشتہ۔ ہمے پیم حدیث پاک ءِ تہا ہستیں، واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنیت کہ انما انا لکم بمنزلۃ الوالد اعلمکم، ما شمئے پت ءِ جاہاں، ما شمارا تعلیم دیاں۔ یعنی ہر چیزے کہ ہستیں اے دنیا ءِ تہا، واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ آئی بابت ءَ مردمانا گوشتہ۔ تاں ادا کہ مردم چون بوپسیت، چون پاد بے، پدا چشی دیمتر مردم چون پاک بہ بی، چون ناپاک بی، ناپاکی چہ چے وجوہاتاں بی، پاکی چہ چے چیزا بی، اے درسینانی ءَ گوشتہ۔ تاں ادا ہم گوشتہ کہ اگر آپ مہ بی شما چے کنے، او اگر آپ بی شما چے بکنے، او کجام آپ شمارا استعمال کنگی انت و زورگی انت، کاربرد کنگی انت، او کجام آپ شمارا نزورگی انت، کجام آپ پاک انت، کجام آپ ناپاک انت، شریں آپ کجام انت و گندیں آپ کجام انت۔ اے درستینانی بابت ءَ گوشتہ۔ پمیشا گوشگ بیت کہ اے دنیا ءِ تہا بہترین طبقہ مسلمان انت۔ مئے بازیں دوست وہدے کہ شتگاں ڈنے ملکا، در ملکا، آ جاہاں کہ اودا اسلام نے، ما وت چہ آیاں وہدے کہ جست کرتہ، من حیران بوتگوں کہ وہدے کہ اودا مردم رونتیں دیمشودا یا قضائے حاجتا وتی انسانی فطرتی کاری کنگا رونتیں، آ آپ استعمال نہ کناں، آپ نہ زوراں۔ بلکیں پہ یک انچیں کسانکیں ٹشو پیپرے، انچیں چیزے وتی اگہ بو، بو نہ بو، ہما پیم پاد کاینت و رون۔ پمیشا گندگ بی کہ اودا مردمانی کشا نندگ نہ بی، چہ کہ آ نہ زاناں کہ اے چیزا چون دور پہ کناں، چون دور مہ کناں۔ آیانی ہم ذہن جانورانی، حیوانانی ذہن ءِ پیما انت، ساہدارانی ذہن ءِ پیما انت۔ آنی دل ءَ ہمیش انت کہ ہما پیم کہ اے حیوان انت، ہما پیم انسان انت، ایشانی درمیان ءَ ہچ پیمیں فرقے نیست۔ ہاں، آ کہ اہل کتاباں، آیان ءَ کتاب دئیگ بوتہ، یعنی یہودی، عیسائی، مسیحی، یا بدو اش کہ دگہ اگر چشیں مذہبے ہستیں آسمانی، آ زاننت، آئی ءَ و بعد آ دگہ نہ زاننت۔ ہما پیم کہ شما گندے کہ ہندو مذہب کہ مئے شمئے دور اطرافاں شاید ہست انت، موجود انت، شما گندے کہ آ گوکانی پیشاپاں، گوکانی گندگیاں آ ورنت انت۔ نارشتانی تہش کناں تو وراں، ہنچو وراں، مردمانا بہر کناں، مسلمان آپ زمزم بہر کن، آ گوکے پیشاپا بہر کن۔ ہمے پیم بدھ مت ایں، یا کہ ہمے پیم زرتشتی آں، یا کہ ہمے پیم مجوسی آں کہ آیانی تہا اے چیز ہست ایں۔ بلے اسلام کہ من شمارا گوشتگ ات کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنیت کہ انما انا لکم بمنزلۃ الوالد اعلمکم، من شمئے پت ءِ جاگہ ءَ اوں، من شمارا درستیں چیزاں سوج دیاں۔ ہما پیم واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے چیزاں سوج دات۔ پمیشا گڑا اسلام پاک انت و یک پاکیں چیزے و اسلام مردمانا پاک کنگ ءِ حکم دنت۔ ہر آ مذہبے پاک انت کہ آئی تہا پاکی ہا۔ مذہب ءِ پاکی ءِ نشانی ہمیش انت کہ آ مذہب ءِ تہا پاکی بی، آ مذہب ءِ تہا کہ پاکی نہ بی، گڑا آ مذہب ءِ جند ہم ناپاک انت، یعنی آ ہم قابل قبول نہ انت دنیا ءِ تہا۔ پمیشا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پاکی ءَ را یا صفائی ءَ را ایمان ءِ نیم حصہ گوشتگ۔ یعنی ایمان ءَ دو بہر کنگ بہ بی، پدا چہ دوئیں بہراں یک بہرے آ پاکی انت۔ یک انسانے کہ وترا شودیت و پاک و صاف کن، آ بزاں کہ آئی ایمان ءِ نیم حصہ وتی کامل کو۔ ہم پمیشا نوں پاکی چون زورگ بیت، پاکی چون پروشیت، اے بابت ءَ ہست انت۔ یکے وضو انت، یکے غسل انت، یک ہنچیں پاکی ہست انت، ناپاکی ہست انت کہ چہ آ ناپاکی ءَ مردم ءِ سرا المی بی کہ آ وضو بکن، چار اندامے بکشی۔ و یکے ہمیش انت کہ مردم جان پشودی۔ مروچی من شمئے دیما جان شودگ ءِ بابت ءَ، یعنی جان شودگ چون بیت، چون نہ بیت، ہمیشی بابت ءَ شمئے دیما لہتیں چیز گوشاں۔ چہ آ چیزاں کہ وہدے کہ آ چیز گوں یک انسانی ءَ بنتیں، آئی ءَ ابید آیانا جان شودگ آیانی سرا فرض بی یا کہ واجب بی۔ آ چیزانی بابت ءَ ما گوشگاں کہ آیانا گوشگ بی موجبات غسل، چہ آ چیزے کہ جان ءِ شودگ واجب بی آیانی بابت ءَ۔ اول اش انت کہ انسان ءِ اسپیتیں آپ کہ آرا عربی ءِ تہا نطفہ گوشگ بی و آدگہ زبانانی تہا منی گوشگ بی، یک ہنچیں آپے در کیتیں چہ انسان ءِ شرمگاہ ءَ کہ آ آپ بز ہم بیتیں و چہ زرابا در کیت و چہ آئی در کایگ ءَ انسان ءَ را یک لطفے، یک لذتے محسوس بی۔ و اے آپ انسان ءِ واب ءِ تہا در بیتیں یا انسان ہنچو نشتہ اے آپ در بیتیں، بلے گوں ہمے لذت ءَ وہدے کہ در کیتیں، گڑا آ انسان ءِ سرا غسل واجب بی، لازمی بی کہ آ انسان غسل بکن۔ ہمے پیم اشی تہا یک حدیثے ہستیں، حضرت علی رضی اللہ تعالی عنہ ءَ فرمائنیت کہ من یک ہنچیں مردمے اتوں کہ منی مزی باز در اتاں، یکے بی منی، یکے بی مزی، یکے بی ودی۔ مزی ہمیش انت کہ وہدے کہ یک مردمے وتی ذہن ءِ تہا فکر کن، فکر کن کہ من چین جنکے خوبصورتیں، ادا اودا من چوش کو، یا کہ گوں وتی لوگی ءَ، یا کہ گوں یک انچیں زالبولی ءَ آ دست پاد جنت و دست جن ادا اودا، یا کہ گل مل وا و یک آپے در کیتیں کہ نرمیں آپے بیتیں و آرام سر در کے زرابا در نے۔ و اصل اے آپ در کیتیں، پدا اشیا و رند منی اے آپ در کیتیں۔ اے آپ تو گوشے کہ راہ ہموار کن، راہ صاف کن۔ گڑا وہدے کہ اے آپ در کیتیں، چہ اے آپا وضو پروشی۔ اشی سرا وضو لازمی بی۔ گڑا حضرت علی رضی اللہ عنہ فرمائنی کہ من یک انچیں مردے اتوں کہ منی اے مزی بار بار در ات، رند پہ رند در ات۔ گڑا من چہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جست کرت کہ شما اشی بابت ءَ چے گوشے؟ چہ کہ یک انچیں آپے کہ بار بار در کے و آئی ہمے فہمت سمجھت کہ شاید اے چہ اشی غسل واجب بی۔ گڑا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ آرا گوشت، گوشت کہ وہدے کہ اے آپ در بیتیں گوں شہوت ءَ، انچو کہ لذت محسوس کنے و چو زرابا در بیت و ہمے پیم کہ من شمئے دیما گوشت کہ کمو زنڈ بہ بی، بز بہ بی تو زرابا در بے، گڑا غسل پکن، اگر ہنچو در کیتیں گڑا ایوکا وضو پکن۔ ہمے پیم دگہ بھی ہستیں کہ گوشیت کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، گوشتے کہ وہدے کہ تو مزی ءَ گندے گڑا وضو پکن، و وہدے کہ تو گندے کہ کمکے بز انت و زرابا کہ اے آپ در کے گوں شہوت ءَ در کے، گڑا آئی ءَ رند غسل پکن۔ یکے و ہمیش انت۔ وہدے کہ اے پیم بہ بی گڑا انسان ءِ سرا فرض بیتیں، واجب بیتیں آ غسل پکن۔ دومی اشیں وہدے کہ یکے گوں وتی لوگی ءَ، گوں وتی جنین ءَ یا وتی بانک ءَ، وہدے کہ آ گوں آئی وپسی، گوں وتی خواہشت ءَ پورا کن۔ و اے اللہ رب العزت ءِ حکم ایں، اشی تہا ہچ پیمیں شرمے نہ لوٹی۔ چو مہ بی کہ باندا مئے برات یا مئے دوست و عزیز مارا بگوشاں کہ اڑے تو یوٹیوب چینل ءِ تہا چشیں گپ جنے۔ اے گپ ہم لازمی آں، اگاں ما اشاں مہ جنیں پدا مئے وتی واسطہ مسئلہ بی، باندا شما پریشان بے۔ پمیشا اشانی گوشگ المی ایں کہ ما اشانا بگوشاں۔ ہمیشہ وہدے کہ یکے گوں وتی بانک ءِ کرا روت، گوں آئی وتی کارا کن، پدا آئی ءَ رند وہدے کہ ہما آپ ریچی، چہ آئی غسل واجب بی۔ و دومی ایشیں کہ اگاں آپ مرچی ہم، انچو کہ وتی بانک ءِ کرا شو، دوئیں ہور بوتاں، ہما پیم گوشنت کہ سرمہ دانی ءِ تہا سرمگ، سرمہ دانی ءِ تہا ہما سرمگ ءِ لٹک ءِ تہا شت، گڑا غسل واجب بی۔ آپ رچی یا نہ رچی، آ دگہ ہبرے۔ ہما پیم کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث فرمائنی کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ وہدے کہ شما وتی زالبول ءِ چار اندام ءِ کرا بوپسے، یعنی دوئیں پاد و دوئیں دستانی درمیان وہدے کہ شما بوپسے اور شما کموکے محنت بکنے و وتی زالبول ءَ را کموکے تکلیف بدے، گڑا شما سرا غسل واجب بی۔ ہمے پیم حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اشی ہم روایت فرمائنیت کہ وہدے کہ انسان دوئیں شرمگاہ گوں یک دگرا ہور بباں، ٹچ بباں، گڑا آئی سرا غسل واجب بی۔ و اے دوئیں حدیث ترمذی شریف تہا موجود ایں۔ اشی ءَ رند زالبولی مریض، زالبولی بیماری کہ آ حیض گوشگ بی، ماہواری گوشگ بی، یک انچیں بیماری کہ ہر زالبول ءَ را وہدے کہ آ بالغ بی، آرا ماہی تہا یک برے المی بیت۔ و اشی وہد کم سے کم 3 روچیں و گیشتریں روچ 10 روچاں۔ وہدے کہ آئی اے بیماری کہ، اے بیماری وہدے کہ ہلاس بی، گڑا آئی سرا غسل کنگ، جان شودگ فرض بی۔ ہما پیم حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حدیث فرمائنیت کہ فاطمہ بنت ابی حبیش وہدے کہ آہت واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا، گڑا گوشت کہ من یک انچیں زالبولے اوں کہ من یعنی استحاضہ بیماری باز بی۔ استحاضہ ہم یک بیماری ہے و اے یک انچیں بیماری کہ وہد پہ وہدہ بی، بلے وہدے کہ اے بیماری بی، گڑا چہ اے بیماری نہ نماز معاف بی تو نہ دگہ چیزے معاف بی۔ وردم وضو پکن تو وتی نماز پکن۔ گڑا آئی جست کو کہ من انچیں زالبولے اوں کہ من باز اے بیماری من بی، استحاضہ بی۔ گڑا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گڑا گوشتے کہ من وتی نماز یلہ بدیاں۔ گڑا واجہ گوشتے کہ نہ، اے یک انچیں ہونے کہ چہ رگا در کے زالبولے اور اے حیض بیماری نہ۔ وہدے کہ تئی حیض کیت ایں، حیض بیماری وہدے کہ کیت ایں، تئی ماہواری کیت ایں، گڑا وتی نماز یلہ بدے۔ وہدے کہ تئی بیماری ہلاس بی، گڑا غسل پکن، آئی ءَ بعد نماز بوان۔ و چارمی ہستیں، آ ہستیں نفاس۔ نفاس یک انچیں بیماری کہ ہما زالبول ءَ را بی، وہدے کہ آرا یک چکی بی، چکا رند تا 40 روچا آ زالبول بیمار بی، آ بیماری نام نفاس ایں۔ ہمے پیم حدیث پاک تہا ہستیں کہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرمائنیت کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دورا وہدے کہ یک زالبولے را چکے بوتا، گڑا آ تا 40 روچا نشتا، تا 40 روچا نشتا، نہ اے 40یں روچانی تہا نہ نماز ونتا، نہ دگہ کارے کرتگے، نہ تلاوت چیزے۔ ہمیشی تہا امام ترمذی رحمت اللہ علیہ فرمائنیت کہ صحابہ کرام رضوان اللہ عنہم اجمعین، تابعین اور تبع تابعین، یعنی علماء کرامانی اے ہبر تہا تپاک ایں کہ وہدے کہ زالبول، وہدے کہ آرا چک بی، تاں 40 روچا آئی ہون بی، و اے وہدا آرا نہ نماز برو، نہ دگہ چیزے بر، نہ روچگے۔ بلے اشیں وہدے کہ پاک بی، گڑا آئی سرا المی انت کہ آ غسل پکن، پدا غسلا و رند نماز پکن۔ اے ہنچیں چار چیز اتاں کہ وہدے کہ اے چیز گوں یک انسانی بباں، گڑا آئی سرا غسل کنگ واجب بی، یعنی کہ فرض بی۔ گڑا اشی تہا ہم ہما کہ حدیث پاک ہست اتاں، ما شمے دیما عرض کرتاں۔ و اے حدیث ترمذی شریف تہا موجود ایں۔ اور منی ہمے کوشش ایں کہ ہر مسئلہ کہ وہدے کہ شمے دیما بیان کنگ بہ بی، یا کہ چہ قرآن پاک بہ بی، یا کہ چہ حدیث پاک بہ بی۔ ہمے پیم دگہ ہستیں جان شودگ، اولی قسم کہ من شمے دیما گوشتگ ات، آ ہما ایں کہ آ غسل فرض ایں۔ دومی غسل مسنون یا غسل استحباب، آ غسل کہ آ سنت ایں، واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جان ششتا آ وہدا، بلے اگر یکے مشودی گناہگار نہ بی و اے غسل آئی سرا المی و لازمی ہم نہ ایں۔ اولی ہستیں غسل جمعہ، جمعہ روچہ جان شودگ۔ جمعہ روچہ جان شودگ اے یک سنت ایں۔ یک انچیں عملے کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرتا، بلے اے لازم نہ۔ چیا کہ صحابہ کرام رضوان اللہ عنہم اجمعین ءِ دورا اے پیم بوتا کہ مسجد ہم کسان بوتا، صحابہ ہم باز بوتگاں و گرمی ہم سک باز بوتا۔ گڑا چہ گرمی ءِ وجہ ءَ وہدے کہ اشانی ہید رہتگاں، گڑا چہ اشانی ہید ءِ وجہ ءَ یک بوئے تالان بوتا۔ گڑا چہ ہما بوئے بچگ ءَ گڑا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا کہ شمئے سر لازم ہے کہ شما غسل، جان پشودے جمعہ روچا۔ چیا کہ شما جان نہ شودے گڑا مردم تکلیف باں۔ ہمے پیم ہستیں حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ہر کس جمعہ روچا دیم پشودی، چار اندامے پکشی، وضوے پکاں، گڑا شر ایں، پروا نیں۔ بلے اگاں یکے کہ جان شودی، گڑا بزاں آ بہتر انت و شتر انت۔ یعنی جان شودگ افضل انت، سنت انت، بہتر انت، بلے اگر یکے نہ شودی، آئی سرا المی و لازمی ہم نہ انت۔ اشرا گوشنت سنت یا کہ مستحب۔ دومی غسل عیدین، یعنی عید روچے جان شودگ۔ وہدے کہ عید بی، عید روچا مردم صحبانی سرا محلہ پاد کاینت، چہ درستاں پیسرا جان شوداں۔ مردم ہمے سمجھاں کہ اے غسل واجب ایں یا فرض ایں، بلے اے پیم نہ ایں، اے غسل ہم سنت ایں۔ ہما پیم کہ حضرت نافع رضی اللہ تعالی عنہ گوشی کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ عید روچا آئی جان ششتا۔ چشی پیسرا کہ پہ عیدگاہ برو۔ یعنی عیدگاہ نماز جاہا روگا پیسر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جان ششتا۔ و چہ صحابہ و تابعین، تبع تابعین، علماء کرام چہ درستیں اے چیز ثابت ایں کہ عیدانی روچاں آیاں اے جان ششتا۔ و سیمی احرام ایں۔ وہدے کہ مکہ یا مدینہ ءِ مردم وہدے کہ احرام ءِ بندگ ءَ بی، چہ احرام ءِ بندگ ءَ پیسر وہدے کہ گداں کشی، گدے کشگ، احرام ءِ گداں وہدے کہ کشی تو چہ احرام ءِ بندگ ءَ پیسر، چمے دوئیں وہدیانی وقفہ ءِ تہا جان شودی، جان شودگ ءَ رند پدا احرام بندی۔ اے ہم مستحب ایں۔ ہما پیم کہ حضرت زید بن ثابت رضی اللہ تعالی عنہ حدیث ءَ فرمائنیت کہ ما واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دیستا کہ وہدے کہ آئی وتی گدان ءَ در کو، گڑا جان ششت، پدا آئی ءَ رند آئی احرام بست۔ ترمذی شریف ءِ تہا حدیث موجود ایں۔ و چارمی ہستیں عرفہ۔ عرفہ ءِ نہمی روچ کہ پہ حجاج کرام ءَ یک باز بہترین و یک مزنیں روچے۔ اے روچ ءَ ہم غسل ثابت ایں چہ صحابہ کرام رضوان اللہ عنہم اجمعین ءَ۔ ہما پیم کہ حضرت زادان رضی اللہ تعالی عنہ گوشی کہ من چہ حضرت علی رضی اللہ تعالی عنہ جست کرت نہمی عرفہ ءِ غسل ءِ بابت ءَ۔ گڑا آئی گوشت کہ جان پشود ہر وہدے کہ تو لوٹے، یعنی ہر وہدے کہ تو لوٹے جان پشود، جان شودگ یک وشیں چیزے، شریں چیزے، چشی پاکی و صفائی بی۔ گڑا آئی گوشت کہ ما چہ ہما جان شودگ ءَ گوشگاں کہ آ جان شودگ ثابت ایں، یعنی چہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ۔ گڑا آئی گوشت کہ یکے جمعہ روچ ایں، یکے عرفہ روچ ایں، و یکے یوم الفطر، فطر و یوم الاضحی، یعنی عید ءِ دوئیں روچانی کہ جان شودگ است ایں، آ جان شودگ ہم مستحب ایں و عرفہ روچے ہم مستحب ایں۔ ہمے پیم وہدے کہ یک غیر مسلمے، یک انچیں مردمے، آ وہدے کہ نوک مسلمان بی، کہ چدو پیش آ مسلمان نہ بوتا، نوکی مسلمان بوتا، اسلام ءِ تہا آہتا۔ وہدے کہ آ کہتیں مسلمان بیتیں، گڑا آئی سرا ہم المی ایں۔ اگر ناپاک بی، المی انت، لازمی انت کہ آ پاک بہ بی، گڑا واجب بی آئی سرا۔ بلے اگر پاک ایں، گڑا آئی سرا آئی مستحب ایں کہ آ پدا پاکی بزوری۔ و اے آیانی سرا مثال کے طور پر یہودی یا عیسائی، اے اہل کتاب ایں، اشانی نزاہ جان شودگ ءِ بابت ہست ایں۔ آ جان شوداں، پاکی زوراں۔ وہدے کہ اے مسلمان باں، گڑا مستحب ایں اشانی سرا کہ غسل بکناں۔ بلے اگر ہندوے یا غیر مذہب مسلمان بی، ہندوے، بدھ متے، زرتشتی، مجوسی، وہدے کہ آ مسلمان باں، گڑا آیانی سرا واجب ایں۔ پمیشا واجب ایں کہ آ غسل ءِ بابت ءَ نہ زاناں، آیانی زندگی تیوگا ناپاکی ءِ تہا گوستا۔ ہمے پیم حضرت ثمامہ بن اثال ءِ حدیث ایں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت کہ وہدے کہ اشی مسلمان بوت، گڑا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ اشرا فلان جاگہ ءَ غسل خانہ ءَ ببرے و اشرا بگوش کہ جانا پشودی، تاکہ اے وتی جانا پشودی۔ پدا گڑا اودا برتش اے واجکارا، گڑا اے شت اودا، اے مسلمان بو، پدا اودا جانے ششت۔ ہما پیم کہ دومی حدیث ءِ تہا ہستیں کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آرا حکم کو کہ تو برو اودا جان بشود، پدا دو رکعت نفل بوان۔ آئی شت اودا، آئی جان ششت، جان شودگا رند پدا آئی دو رکعت نفل ہم ونت۔ وہدے کہ پمیشا گوشی کہ یکے مسلمان بی گڑا آئی سرا ہم مستحب بی آ غسل بکن، بلے اگر ہنچینے کہ آ ناپاکیں گڑا آئی سرا لازمی ہے کہ واجب ہے آ غسل بکن۔ ہمے پیم وہدے کہ یک مردمے بے ہوش بی، بے ہوش بی، وہدے کہ آ ہوشے تہا کیتیں، ہوشے تہا آیگا رند ہم آئی سرا مستحب ہیں آ غسل بکن۔ اشی بابت واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، یک ٹوہیں حدیث ہیں، ہما حدیث ہیں کہ واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آخری وہدہ گڑا واجہ بے ہوش بو، وہدے کہ ہوش آت گڑا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کرت کہ مردماں نماز ونتا؟ گڑا آیاں گوشت کہ نہ ونتگے۔ گڑا واجہ گو کہ برو آپ بیار تانکہ من جان پشودن و نماز بکناں۔ گڑا آیاں آپ آورت، واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جان ششت، بلے پدا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بے ہوش بو۔ پدا ہوش آت، پدا جستے کو کہ اشاں نماز ونت؟ گڑا آیاں گوشت تنے وہدی نماز نہ ونتا، گڑا شمے انتظار آیاں، شمے ودارا نشتگاں۔ گڑا واجہ گو کہ پہ ما آپ بیارے، پدا آپ اش آرت، گڑا واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا جان ششت۔ تاں سے رندا ہنچو بو۔ گڑا چہ ہمیشاں فقہاء کرام گوشتا، وہدے کہ مردم بے ہوش بی، گڑا آ اگر جان شودی، اے جان شودگ پہ آئی مستحب بے۔ و جان شودگ استحباب دگہ ہم ہستاں، دگہ ہم بازیں چیزے ہستاں کہ چہ آیانی وجہ جان شودگ سنت ہیں کہ مستحب بے، بلے اگر ما آیاں بگوشاں گڑا وہد باز روتیں، پمیشاں پہ ہمیشاں اکتفا کنیں۔ و دعا اللہ رب العزت ما شمارا اے گپانی سرا عمل کنگ توفیق بداں۔ وما علینا الا البلاغ۔